آخری ذاکر صاحب پڑھدے پن، مصائب وی پڑھسن رڄ کے، فضائل وی پڑھسن، کیونکہ جگہ ٻہوں ساری پئی ہے، تھوڑا تھوڑا اڳتے تھی آؤ۔ اور میں تمام انہاں مومنین دا، عزاداراں دا شکریہ ادا کرینداں کہ جنہاں نے ایں جشن وچ میرے نال تعاون کیتے، 28، 29 تے وی تعاون کریندن اور شعبان وچ وی میرے نال تعاون کیتے اور جنہاں لنگر دا وی تعاون کیتے۔ اور اے وی میں اپیل کریساں کہ جیویں ہر سال دی طرح سارے مومنین کوں آہدا رہنداں کہ تہاݙے ہی تعاون نال میں اے آستان دی ڈیوٹی ݙیندا کھڑاں اور ایویں ڈیوٹی جاری رہسی۔ اے تساݙی تعاون ہے میرے نال، اور تساں ہمت کریندے وے، میرے نال تعاون کریندے وے، اور تہاݙے ہی آکھے تے تساں مومنین دے اعتماد وچ رکھ کے تساں جیڑھے مومنین میرے نال تعاون کریندے وے، اے صرف اور صرف پاکاں دا کرم ہے کہ میݙی ہی ڈیوٹی لڳی ہے اتھاں کے۔ اور انشاءاللہ جے تک زندگی ہے، مین بازار دے وچ جلسے ایویں تھیندے رہسن اور انشاءاللہ ایویں کریندے رہسوں۔ اور کوشش کیتی کرو ہر جلسے تے، ہر مجلس وچ تھلے واسطے کوشش کیتی کرو، جتنا تھی سکے زیادہ توں زیادہ تعاون کیتا کرو۔ اور ایک اعلان وی سݨ گھنو کہ 10 شعبان کروڑ پکا جشن ہوسی، جیڑھے کہ مومنین ونڄݨا چاہون، 300 روپے کرایہ ہے۔